ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. مۇشۇ ھەپتىنىڭ بېشىدىن باشلاپ خىتاينىڭ پايتەختى بېيجىڭدا خىتاي خەلق كوممۇنىست پارتىيىسىنىڭكى 20-نۆۋەتلىك خەلق قۇرۇلتىيى چاقىرىلىشقا باشلىدى. بۇ يىغىن ھەقىقەتەن ھەم خىتاي كوممۇنىست پارتىيىسى نۇقتىسىدىن، شۇنداقلا شى جىنپىڭ، بولۇپمۇ شى جىنپىڭ نۇقتىسىدىن ئىنتايىن مۇھىم دەپ قارالماقتا. شى جىنپىڭ يىغىندا خىتاي كوممۇنىست پارتىيىسى، يەنى ئۆزىنىڭكى ھاكىمىيەتتە تۇرۇۋاتقان مەزگىلدە ئۆزى خىتاي كوممۇنىست پارتىيىسىگە باشلامچىلىق قىلىپ ياكى رەھبەرلىك قىلىپ قانداقراق ئىشلارنى ۋۇجۇدقا چىقارغانلىقىنى، يەنى بۇنىڭدىن كېيىن ھازىر نېمە ئىشلارنى قىلىۋاتقانلىقىنى ۋە ياكى كەلگۈسىدە نېمە ئىشلارنى قىلماقچى بولغانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. بولۇپمۇ قىلىۋاتقان مۇھىم ئىشلىرى سۈپىتىدە خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى قۇرۇلغانلىقىنىڭ 100 يىللىقىنى ناھايىتى داغدۇغىلىق ۋە خاتىرجەم ۋە ئوڭۇشلۇق، غەلىبىلىك شەكىلدە ئۆتكۈزگەنلىكىنى، بۇنىڭدىن باشقا خىتايچە سوتسىيالىستىك دەۋرنى كەڭ كۆلەملىك باشلاتقانلىقىنى ۋە خىتايدا مۇتلەق نامراتلىقنى تۈگىتىپ، نىسپىي باياشاتچىلىقنى ئىشقا ئاشۇرغانلىقىنى ئالاھىدە تەكىتلەپ ئۆتتى. بولۇپمۇ شى جىنپىڭنىڭكى بىر ئۇقۇمنى تەكىتلىشى ھەم خىتاي مېدىياسى، شۇنداقلا دۇنيا تاراتقۇلىرى تەرىپىدىن ئالاھىدە تىلغا ئېلىندى. يەنى خىتايچە زامانلىشىش دېگەن ئۇقۇمنى باشتىن ئاخىرى تەكىتلەپ كەلدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا شى جىنپىڭ، بولۇپمۇ خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى 20-نۆۋەتلىك خەلق قۇرۇلتىيى قانداقراق شارائىتتا ئۆتكۈزۈلدى؟ يەنى خىتاينىڭ شارائىتى قانداق ئىدى، ئىچكى ۋەزىيىتى ياكى دۇنيادىكى ۋەزىيەت قانداق ئىدى؟ قانداقراق بىر سىياسىي ئاتموسفېردا، سىياسىي مۇھىتتا ئۆتكۈزۈلدى دېگەن سوئالغا، شۇنداقلا خىتاينىڭكى بۇنىڭدىن كېيىن ئىچكى ۋە تاشقى سىياسىتى قانداقراق بولىدۇ، بولۇپمۇ كونكرېت جەھەتتىن ئېيتقان ۋاقتىدا شەرقىي تۈركىستان سىياسىتى قانداق بولىدۇ دېگەن مەسىلىلەر ئۈستىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. ئالدى بىلەن ئەركىن مۇئەللىم، بىرىنچى سوئالغا جاۋاب بەرگەن بولسىڭىز، بۇ قېتىمقى يىغىن قانداقراق بىر شارائىتتا ئۆتكۈزۈلدى؟ بۇداقى يىغىن سىز دېگەندەك، بۇ ھەم شى جىنپىڭ ئۈچۈن ھەمدە خىتاي كوممۇنىست پارتىيىسى ئۈچۈن ھەمدە خىتاينىڭكى كەلگۈسى ئۈچۈن مۇھىم بىر يىغىن ئىدى. چۈنكى بۇ يىغىن بىلەن خىتاي ھازىرقى ئىچكى تاشقى سىياسەتنى ئۆزگەرتەمدۇ، ئۆزگەرتمەمدۇ، ئامېرىكا غەرب بىلەن بولغان بۇ زىددىيەتلەر يۇمشامدۇ، يۇمشىمامدۇ، ۋە خىتاينىڭ ھازىرقى ئىقتىسادىي سىياسىتى قانداق، نەگە قاراپ ماڭىدۇ، بۇ تەرەققىياتلار ئاستىلىشىپ قالدى، بۇنى قانداق ھەل قىلىدۇ دېگەندەك چوڭ مەسىلىلەر بار. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا، تېخى يىغىن تېخى تۈگىمىدى. ھازىرقى ۋەزىيەتكە قارىغان چاغدا شۇ بۇرۇنقىدەك سىياسەتنى يەنە داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ. بۇ يىغىن 21-چىسلاغىچە مۇشۇ شى جىنپىڭنىڭكى نۇتۇقىنى، ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن كوممۇنىست پارتىيىگە باغلانغان كومىتېتلارنىڭكى بۇ دوكلاتلىرى بار. يەنى 5 يىلدىن بېرى نېمە ئىش قىلغانلىقىنى. ھەر ئۆلكىدىن كەلگەن مۇشۇ مىللەت ۋەكىللىرى دەيلى، مىللەت ۋەكىلىمۇ ئەمەس ئەمدى. بۇ تاللانغان ۋەكىللەر دەپ قويايلى. بۇ ۋەكىللەر ئەبەقە دېگەن مەسىلىلەردە دوكلاتلاردا نۇتۇقلارنى بىر مۇزاكىرە قىلىپ، ئاخىرى شۇ 22-چىسلانىڭكى ئەتىگەندە يېپىلىشتا، شۇنىڭ بىلەن بۇ مەركىزىي پارتىيىنىڭكى مەركىزىي كومىتېتى قۇرۇلىدۇ. بۇ 200 نەچچە ئادەمدىن تەشكىل تاپقان ۋە خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى يادرو قىسمى بۇ. ۋە بۇ يېپىلىشتىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەتىسى كۈنى، يەنى 23-چىسلا، 20-قۇرۇلتاينىڭ بىرىنچى يىغىنى ئېچىلدى. بۇ يىغىندا ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭنى سايلاش مەسىلىسى بار. يەنى شى جىنپىڭ پارتىيە رەئىسى بولامدۇ، بولالمامدۇ دېگەننى سايلايدۇ. ئۇنىڭدىن كېيىن كوممۇنىست پارتىيىنىڭكى بۇ پولىتبيۇرو ئەزاسى، يەنى دائىمىي ئەزاسىنى سايلايدۇ. بۇرۇن يەتتە ئىدى، ھازىر قانچە بولدى، ئۇنىمۇ شۇ 23-چىسلا بىلىمىز، بەلكى شۇ يەتتە كىشىدۇر. ئۇنىڭدىن كېيىن 20دەك بۇ پولىتبيۇرونىڭ قالغان ئەزالىرىنى سايلايدۇ. ئۇنىڭدىن كېيىن پارتىيىنىڭكى سېكرېتارىيەلىكنى قۇرۇپ چىقىدۇ. مەركىزىي ھەربىي كومىتېتىنى سايلاپ چىقىدۇ. مەركىزىي مۇشۇ نىزام ۋە سىياسىي نىزام كومىتېتىنىمۇ سايلاپ چىقىدۇ، باشلىقلىرىنىمۇ سايلاپ چىقىدۇ. دېگەندەك، بۇ 23-چىسلا ھەممە نېمە ئېنىق بولىدۇ. ئەمدى بۇ يىغىن يالغۇزلا مۇشۇ نېمىنىڭكى يىغىنى، ئەمدى بۇ پارتىيىنىڭكى يىغىنى. ئەمدى ئۆلكىنىڭكى رەئىسلىكىنى كېلەر يىلى 3-ئايدا ئېچىلماقچى بولغان بۇ خەلق قۇرۇلتايدا، بۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ خەلق، نېمە، دۆلەت رەئىسى سايلىنىشى مۇمكىن. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا پارتىيە رەئىسلىكىنى ۋە ھەربىي كومىتېتنىڭكى رەئىسلىكىنى ئالىدىغاندەك تۇرىدۇ. ئەگەردە كېلەر يىل 3-ئايدا دۆلەتنىڭ رەئىسلىكىنى ئالغان بولسا، ئۇ ۋاقتىدا يەنە بۇ خىتاينىڭ ھاكىمىيىتىنىڭكى ئەڭ مۇھىم ئۈچ رەئىسلىكنى يەنە ئۈستىگە ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر 5 يىل داۋام قىلىدۇ دەپ پەرەز قىلىۋاتىمىز. ئەۋەي دېگەندەك، ھەم چەت ئەلدىمۇ شى جىنپىڭنىڭ سايلىنىشى ھەققىدە ناھايىتى جىق نەرسىلەر يېزىلىۋاتىدۇ. شى جىنپىڭ خىتاينى نەگە ئاپىرىدۇ؟ شى جىنپىڭ سايلانسا دۇنياغا قانداق بىر تەسىر يەتكۈزىدۇ دېگەندەك نۇرغۇن نەرسىلەر يېزىلىۋاتىدۇ. كۆپىنچە ئەمدى مۇشۇ خەلقئارا مېدىياغا قارىساق، كۆپىنچە مۇشۇ شى جىنپىڭ مەنپىي بىر ئەھۋال ئەكېلىدىغانلىقىنى ھەم خىتاي ئۈچۈن، ھەم دۇنيا ئۈچۈن. ئەمدى ئىچىگە قارايدىغان بولساق، مۇشۇ يىغىن ئېچىلىشتا بۇ بېيجىڭنىڭكى ئارخۇەن دېگەن رايوننىڭكى سىتۇڭ كۆۋرۈكى دېگەن كۆۋرۈكتە لوزۇنكىلار ئېسىلدى. يەنى شى جىنپىڭ چۈشۈپ كەتسۇن. بىز ھېلىقى گراژدان بولىمىز، ئانداق ھېلىقى قۇل بولمايمىز. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ئاشۇنداق يېزىلغان. بەزى يەرلەردىمۇ يېزىلدى دەيدۇ، مۇشۇ نېمىلەر، نامايىشلار بولغاندەك تۇرىدۇ. پەقەت كۆپرەك مۇشۇ شى جىنپىڭنىڭكى نۆل ۋىرۇس دېگەن سىياسىتىدىن تۈپەيلى قىينىلىۋاتقان خەلقنىڭكى بەزى رايوندا، كىچىك رايونلاردا بىر جېدەل چىقارغان ئەھۋاللار بار. ۋە بۇدامۇ كىم جېدەل چىقارغان بولسا، قاتتىق قوللۇق بىلەن ئۇلارنى بىر تەرەپ قىلغانلىقىنىمۇ كۆرۈۋاتىمىز. خىتاينىڭكى ئىقتىسادىمۇ تازا ياخشى ماڭمىغان بىر پەيتتە بۇ يىغىن ئېچىلىۋاتىدۇ، قۇرۇلتاي ئېچىلىۋاتىدۇ. مىسالغا، خىتاي ئۆزىنىڭكى ئىقتىسادىي تەرەققىياتنى 5.5 دەپ كۆرسەتكەن. ئەمما بۇ IMF، يەنى پۇل مۇئامىلىسى قۇرۇمى بۇنى 3.2 دەپ كۆرسەتكەن. ئەمما دۇنيا بانكىسى بۇنى 2.8 دەپ كۆرسەتكەن. دېمەككى، بۇدا خىتاينىڭكى ئىقتىسادىي تەرەققىياتىمۇ بىر ناچارلىشىشقا قاراپ ماڭىدىغان بىر پەيتتە. بىزمۇ بىلىمىز، بۇ شى جىنپىڭ بىلەن لى كېچياڭنىڭ ئارىسىدا داۋاملىق مۇشۇ ئىقتىساد مەسىلىسىدىن تۈپەيلى بىر جېدەل بار. يەنى شى جىنپىڭ مەن بۇ نامراتلىقنى يوقاتتىم دېسە، بۇ لى كېچياڭ بېرىپ 600 مىليون خەلق 1000 يۈەن ئاستىدا ياشاۋاتىدۇ، يەنى يۈزلەرلىك دوللار ئەتراپىدا ياشاۋاتىدۇ دەپ ئۇنى دەۋاتىدۇ. بۇدامۇ مۇشۇ يىغىن ئېچىلىشتا شى جىنپىڭ زالغا كىرگەن چاغدا كاتتىباشلارنىڭ ھەممىسى چاۋاك چېلىپ قىپ كەتتى. ئەمما لى رۇيخۇەن دېگىنى ماۋۇ پولىتبيۇرو ئەزاسى، ئۇ ھېچ چاۋاك چالماي قاراپ تۇردى. دېمەككى، ئۇنىڭدىمۇ بىر دەردى بولۇشى مۇمكىن. يەنى پارتىيىنىڭ ئىچىدە بەلكى شى جىنپىڭنىڭ رەئىس بولۇشىنى ئارانلا قوبۇل قىلغاندەك تۇرىدۇ. ئەمما شى جىنپىڭ بۇدا ئەمدى ئۆزىنىڭكى يېقىن ئادەملىرىنى تاللاپ، ئۆزىنىڭكى ئورنىنى تېخىمۇ مۇقىملاشتۇرۇپ قىلىدىغاندەك تۇرىدۇ. نورمال ئەھۋال مۇشۇ ئەمدى. ھازىر سىز دېگەن ئەھۋاللارغا قاراپ، شى جىنپىڭنىڭكى سايلىنىدىغانلىقى ئېنىق. يەنى خىتايدىكى ئەڭ چوڭ ئۈچ ھوقۇقنى، ھازىرچە ئىچكى ھوقۇقنى، ئۇندىن كېيىن ئۈچىنچى ئايدا ئۆتكۈزۈلىدىغان دۆلەت رەئىسلىك ھوقۇقىنىمۇ ئالىدىغانلىقىنى دېدىڭىز. يەنى بۇ شۇنى دېگەنلىك بىلدۈرىدۇ. يەنى خىتاينىڭكى ئىچكى ۋە تاشقى سىياسىتى ئاساسلىقى يۆنىلىشتىن چىقىپ كەتمەيدۇ. بەلكىم بەزى تاكتىكىلاردا ئۆزگىرىش يۈز بېرىشى مۇمكىن، ئەمما ئومۇمىي جەھەتتىن ئۆزگىرىش يۈز بەرمەيدىغانلىقىنى پەرەز قىلساق بولىدۇ ئەمدى. مۇشۇنداق كېتىۋەرگەن تەقدىردە دەيلى. يەنى بۇ خىتاينىڭكى ئىچىدە ۋە سىرتىدا نارازىلىقلار كۆپىيىشى مۇمكىن. چۈنكى ھازىرمۇ سىز دەپ ئۆتتىڭىز. مۇشۇ مەزگىللەردىمۇ، مەسىلەن، بېيجىڭدا بۇرۇن ئېتىرازلارنى بىلدۈرگەنلىكىدە، بەزى ئۆلكىلەردە كەڭ كىچىك كۆلەمدە بىر نامايىشلارنىڭ يۈز بەرگەنلىكىنى، چەت ئەللەردىمۇ شى جىنپىڭنىڭكى تەختكە چىقىشىغا ياكى ھاكىمىيەتكە كېلىشىگە قارشى چىقىۋاتقان نۇرغۇن ھەرىكەتلەرنىڭ خەۋەرلىرىنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. مۇشۇنداق شارائىتتا شى جىنپىڭ مۇشۇ شەكىلدە كەتسە ياكى مۇشۇ يۆنىلىشتە ماڭسا، ھەم خىتايغا بېرىدىغان زىيىنى، ھەم دۇنياغا بېرىدىغان، سىز دېگەندەك زىيانلىرى تېخىمۇ كۆپ بولىدۇ. يەنى بۇ چوڭ بىر دۆلەتكە نىسبەتەن ھېلىقى مەنپىي ئەھۋال ياكى سەلبىي ئەھۋال داۋاملاشقانسېرى مەسىلە ئىنتايىن كۆپ چىقىدۇ دېگەن گەپ. مۇشۇنداق ئەھۋالدا شى جىنپىڭغا قارشى پارتىيە ئىچىدىكى بۇ ئۆكتىچىلەر بىرەر بىر تەدبىر ئالالامدۇ ياكى شى جىنپىڭ يەنىلا بۇنى كۆرمەسكە سېلىپ، بۇنى باستۇرۇپ، ھازىرقى سىياسەتنى ئېلىپ ماڭالامدۇ؟ شى جىنپىڭ مۇشۇ 18-قۇرۇلتايدىن 19-قۇرۇلتايغىچە، يەنى 5 يىل ئىچىدە بار ھوقۇقنى ھەممىنى ئۆزىگە يىغىۋالدى. ئەبەقى دېگەن ئۈچ ھوقۇقتىن باشقا، مۇشۇ مىللىي خەۋپسىزلىك تەشكىلاتى بار. بۇ كومىتېتى دەپمۇ ئاتلاندۇرىدۇ. بۇ ئىستىخبارات ۋە ھەربىي ۋە شۇنداقلا ساقچى كۈچلەرنى بىر يەرگە يىغقان بىر كومىتېت. بۇ شى جىنپىڭ ئۇنى تۇتقاندىن كېيىن تۆتىنچى بىر كۈچ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ماۋۇ قوراللىق ساقچى ئىدارىسىنى ئىچكى مىنىستىرلىق ئەمەس، يەنىلا ئاشۇ ئەبەقى دېگەن بۇ مەركىزىي ھەربىي كومىتېتىگە ھوقۇقنى يىغدى. شۇنىڭغا شى جىنپىڭ ھازىر مۇشۇ پۈتۈن خىتاي بويىچە قوراللىق ساقچىنىمۇ قولغا چۈشۈرگەن بولدى. ئۇنىڭدىن باشقا بىر بەك بىلىنمىگەن بىر ھوقۇق يەنە بار. بۇ بولسا مۇشۇ ئىسلاھات ئېلىپ بېرىش ئىشخانا دەيدىغان بىر ئىشخانا بار. بۇنىڭ باشلىقىمۇ شى جىنپىڭ. بۇ ئىشخانا يالغۇزلا مەركەزدىكى بىر ئىشخانا ئەمەس. بۇنىڭكى ھوقۇقى ئاشۇ ئەڭ تۆۋەن، ئاشۇ ناھىيە، كەنتلەرگىچە ھوقۇقى ئىشلەيدىغان بىر ئورگان. ئەمدى بۇ كۈچنى بىر مەركەزگە يىغقان مۇشۇنداق ئوتورىتەر بىر كۈچ نېمە ئىش قىلىدۇ؟ مىسالغا، ئەڭ چوڭ كۈچنى ئېلىۋالغاندىن كېيىن بىر ئىشلارنى قىلىشقا توغرا كېلىدۇ. چۈنكى كۈچ سېنى بىر ئىش قىلىشقا ئىتتىرىدۇ. ئۇ كۈچ سېنى زەھەرلەندۈرىدۇ سېنى. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە تارىختا مىسال بەرسەك، يەنى بىراز ئەقىلى بولغانلار بۇ كۈچكە تايىنىپ تۇرۇپ رېفورم قىلىدۇ، يەنى ئىسلاھات قىلىدۇ. مىسالغا، دېڭ شياۋپىڭ مۇشۇ ھېلىقى تۆت گۇرۇھلارنى يوقاتقاندىن كېيىن، خۇا گوفېڭنى چۈشۈرۈۋەتكەندىن كېيىن، ئاشۇ ئىگە بولغان كۈچكە تايىنىپ تۇرۇپ، خىتايدا بىر ئىسلاھات ئېلىپ باردى. بۇ بىر خىل كۈچ ئىشلىتىش. يەنە بىر خىل كۈچ ئىشلىتىش، ئىشلىتەلمەسلىك. يەنى پۈتۈن ھوقۇقنى قولىغا تۇتۇۋېلىپ، ئاشۇ ھوقۇق بىلەنلا قېلىپ قالغان، تەرەققىيات نېمە بولسا بولسۇن، ئەمما ھوقۇق قالسۇن دەيدىغان، بۇنداق تارىختىمۇ بۇنداق ئەھۋالمۇ كۆپ بولغان. مىسالغا، مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى مۇشۇ چيەنلۇڭنىڭكى ۋاقتى، يەنى 18-ئەسىر. بۇ ۋاقتىدا مۇشۇ مانچۇر ئىمپېرىيەنىڭكى ئەڭ كۈچلۈك ۋاقتى. چيەنلۇڭمۇ ئەڭ كۈچلۈك پادىشاھ. 10 چوڭ تۆھپىسى بار ئۇنىڭ. ئەمما ئۇ ۋاقتىدا بىلىنمىگەن، ئەمما كېيىنكى تەرەققىياتقا قاراپ مۇتەخەسسىسلەر، تارىخچىلار ئۇنى كۆردى. ئەسلىندە ئەڭ يۇقىرى كۈچكە ئىگە بولغان ۋاقتىدا ئەسلىندە شۇ تۆۋەنگە قاراپ مېڭىشكەن. چۈنكى سەن ئەگەردە ئىسلاھاتنى ئېلىپ بارمىغان بولساڭ، ھەتتا ئىننوۋاتسىيون قىلىش لازىم-دە، ئەمدى ھېلىقى ئىجادىي، ئۇنىمۇ قىلالمىغاچقا، چيەنلۇڭمۇ پوۋېيتىپ، دۇنيانىڭكى ھەممە نېمە بىزدە بار، يەنى يەر يۈزىدىكى ھەممە نېمە بىزدە بار، چەت ئەللىكلەرگە ئېھتىياجىمىز يوق، قوغلاڭلار، ھايداڭلار دېگەندەك، دۇنيانىمۇ كۆزلىمەي ئاشۇنداق قىلغان. ئەمما ئاشۇ ۋاقىتتا خىتايمۇ مانچۇ ئىمپېرىيەسىنىڭكى تۆۋەنگە قاراپ، يىقىلىشقا قاراپ ماڭغان باشتىكى قەدەملەركەن. شۇنىڭغا بۇ شى جىنپىڭمۇ مۇشۇنداق پۈتۈن كۈچلەرنى ئېلىۋېلىپ، ئەگەردە بىر يېڭىلىق قىلالماي قالسا، بىرىنچى خىلدىكى ئەھۋالغا ئوخشاش، ئۇ ۋاقتىدا مۇشۇ كۈچ ئۆزىنى يەپ كېتىدىغان. ئەبەي دېدىمغۇ، ھېلىقى زېھىرلىنىدۇ، مەست بولۇپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن تۈزۈكرەك بىر ئىش قىلالمايدۇ. ئاخىرى شۇنىڭ بىلەن ھەم پارتىيىنىڭ ئىچى، ھەمدە جەمئىيەتتىكى ئىسيانلار چىققان ۋاقتىدا بۇنى كونترول قىلالمايدىغان بىر ھالغا كېلىپ قېلىشى مۇمكىن. ئۈچىنچى بىر خىل بولسا، يەنى پۈتۈن كۈچنى قولىغا چۈشۈرگەندىن كېيىن دىكتاتورلۇققا قاراپ مېڭىش. يەنى ھەم پۈتۈن كۈچلەرنى قولىغا چۈشۈرگەندىن كېيىن، ئىنسان ئۆزىنى بىلمەي قالىدىغان بىر ئەھۋال بولۇپ قالىدۇ. شۇنىڭغا ھەممە نېمىدە مەن چوڭكەنمەن دەپ، شۇنىڭغا شۇ كۆزگە سەت كۆرۈنگەن ياكى ئۆزىنىڭكى مۇشۇ كاللىسىدىن ئۆتمىگەن ئىشلار بولسا، ھەممىسىگە قارشى چىقىش. ھەممىسىنى ئۇرۇپ چېقىپ قىلىش، ئۆزىنى پۇتلاشتۇرۇش، يەنى ئۆزىنى ئىلاھتەك كۆرۈش دېگەندەك. بۇنىڭ نەتىجىسىمۇ قان بىلەن تۈگىگەن ئەھۋاللارنى كۆرۈۋاتىمىز. مەيلى ياۋروپانىڭ تارىخىدا بولسۇن، خىتاينىڭ تارىخىدا بولسۇن، بۇنداق پادىشاھلار كۆپىنچە شۇ بىر ئاقىۋىتى يامان بولغان. مۇشۇ ئەنگلىيەنىڭكى 19-ئەسىردە ياشىغان ئەنگلىيە بىر سىياسىيون ھەمدە ھەم تارىخچى بولغان بىر كىشى بار. لورد ئەكتون دېگەن. ئۇنىڭكى سۆزلىرىنى جىق سىياسىيونلار ئىشلىتىدۇ ئەمدى. ئاتاقلىق بولغاچقا. ئۇ دەيدۇ، ھەر قانداق بىر ھاكىمىيەت پۇپراپ تۈگەيدۇ دەيدۇ. ئەمما مۇتلەق ھاكىمىيەت چوقۇم يوقىلىدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ شى جىنپىڭ ئەگەردە مۇشۇنداق دىكتاتورلۇق بىر سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولسا، ئۇمۇ يوقىلىدۇ. دېمەككى، خىتاي ئۈچۈن ئەڭ مۇۋاپىق بولغان ئىككىنچىسى. يەنى بۇ كۈچلەرنى يىغىۋالغاندىن كېيىن، بۇ كۈچ بىلەن يېڭى بىر پەللىگە چىقىش، يېڭى بىر كۈچكە ئىگە بولۇش ئۈچۈن ئىسلاھات ئېلىپ بېرىش لازىم. ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا شى جىنپىڭ تېخى بۇنى ئويلىغاندەك ئەمەس ھازىرغىچە. ھەمدە ئەتە-ئۆگۈن كۆرىمىز تېخى. ئەگەردە راستتىن مۇشۇ كۈچكە ئىگە بولۇپ، ئىسلاھاتنى ئېلىپ بېرىپ، ھەمدە سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، قانۇن جەھەتتىن، جەمئىيەت جەھەتتىن ئىسلاھاتلارنى ئېلىپ بارسا، خىتاي ئۆزىنىڭ جېنىنى قۇتقۇزالايدۇ، كوممۇنىست پارتىيىنى دېمەكچى. بولمىسا، ئەمدى مۇشۇ كوممۇنىست پارتىيىمۇ شى جىنپىڭنىڭ بۇنىڭدىن كېيىنكى ھاكىمىيىتىدە بەلكى تېخىمۇ بىر چاتاقلار چىقىدىغاندەك تۇرىدۇ. بولۇپمۇ مۇشۇ ئىقتىساد مەسىلىسى. كوممۇنىست پارتىيىنىڭ مۇشۇ ھاكىمىيەتنى تۇتۇپ تۇرۇشنىڭكى ھەققى، يەنى سالاھىيىتى مۇشۇ ئىقتىساد. يەنى ئىقتىسادنىڭكى تەرەققىياتى بىلەن خەلقنى باياشات قىلدىم دەپ ۋە يولسىزلىق قىلغانلارغا، چىرىكلىك قىلغانلارنى قانداق جايلاپ، ئۇلارنى تۈرمىگە ئاتىدىغان ئېتىپ، ئوق بىلەن ئاتىدىغان ئېتىپ تۈگەتتىم دەيدۇ. بۇ قىسمەن خەلق تەرەپتىنمۇ قوللايدۇ ئەمدى، چۈنكى خىتاي خەلقى بۇ چىرىكلىكتىن شۇ نېمە بولۇپ كەتكەندە، سەسكىنىپ كەتكەن. ئاشۇنداق بىر ئىشلارنى قىلسا قانداقكى، ئەمما يېشىمۇ بىر يەرگە كەلگەندىن كېيىن كاللىسىمۇ قاتىدۇ، چۈنكى يېڭىلىقلارنى قوبۇل قىلالمايدۇ. شۇنىڭغا بۇ دېڭ شياۋپىڭدەك بىرسى بولۇش لازىمكى، قېرىسىمۇ رېفورم قىلمىساق بولمايدىكەن، ئىسلاھات قىلمىساق بولمايدىكەن دېگەن بىر ئويغا كېلەلىشىش لازىم. ئەمدى شى جىنپىڭ بۇ ھوقۇقنى تۇتۇۋالغاندىن كېيىن يەنە بىر ئەھۋال چىقىدۇ. يەنى يالاقچىلار ئۇنىڭ ئەتراپىغا يىغىلىدۇ. يەنى ساداقەتنى كۆرسەتكەنلەر ھەممىسى ئەمەلدار بولىدۇ. بۇ ساداقەتنى كۆرسەتكەن يالغۇزلا شى جىنپىڭنىڭكى بۇ تەلىپىگە جاۋاب بېرىش بىلەن ئۇلارمۇ شۇ ئۆزىنىڭكى مەنپەئەتلىرىنى، چىرىكلىكنى تېخىمۇ ئەۋج ئېلىدۇ دەپ ئويلايمەن. ئۇلاردا بەك نېمە بولمايدۇ، ھېلىقى دۆلەتنى قانداق ياخشى باشقۇرىمىز، ئۇ بۇ دېمەيدۇ. شى جىنپىڭغا شېرىن كۆرۈنۈپلا ياشاشنى خالايدۇ. مىسالغا، سادامنىمۇ ئاسىدىغان ۋاقتىدا دەيدىغان ئاخىرقى گەپ، مەن 20 نەچچە يىل مۇشۇ ئىراقنى باشقۇرۇپ كەلگەن، بارغانسېرى ئىراق كۈچلىنىپ، بارغانسېرى ئىراق گۈللىنىپ كەتكەن. ئەمما بىر جەڭ باشلىدى، بۇنداق بولۇپ قالغانلىقىنى بىلمىدىم. چۈنكى ئەتراپتىكى ئادەملىرىم ماڭا توغرا نەرسىنى ئاڭلاتمىدى. شۇنىڭ بىلەن ئەتراپتىكى ئادەملەرنىمۇ سوراق تارتقان ۋاقتىدا دەيدۇ، بىزدە بىرلا كاللا بار دەيدۇ. كاللىمىز، كاللا بىر. يەنى دېگەن گەپ، بىز ئەگەردە سادامغا توغرا گەپنى قىلساق، كاللىمىزنى ئېلىۋېتىدۇ. باشنى كېسىدۇ. شۇنىڭ بىر دانە بېشىمىز بار، ئۇنى كېسىۋەتسە بولمايدۇ، شۇنىڭغا يالغان گەپلەرنى دېيىش توغرا كېلىدۇ دەپ، دىكتاتور ھاكىمىيەتلەرنىڭكى داۋام قىلغان جەرياندا مۇشۇنداق يالاقچىلار كۆپىيىدۇ. بۇ يالاقچىلار قابىلىيىتى يالاقچىلىق، دۆلەتنى باشقۇرۇش ئەمەس. شۇنىڭغا بۇ شى جىنپىڭ كۈچنى ھەممىنى يىغىۋالغان بىلەن، ئۆزىنىڭكى ھېلىقى ئۆتمۈشىندە يىغىپ كەلگەن بىر تەجرىبە ۋە كۈچ ئەمەس بۇ. يەنى رەئىس بولۇپلا قالغان كۈچلەرنى يىغىۋالغان. يەنى ماۋدەك، دېڭ شياۋپىڭدەك ئۆتمۈشىنىڭ ئۆزى بىر كۈچ ئەمەس. شۇنىڭغا بۇنىڭكى يۈرەك پوك-پوك. بۇنداق ۋاقتىدا شۇ ھوقۇقنى ھەممىنى يىغىۋالغان چاغدا، ئۆزىگە بولغان ئىشەنچى ئانىڭدىن كېيىن كۆپىيىدۇ. ۋە ئاخشاممۇ ياخشى ئۇخلىيالايدۇ، ئەتىگەندىمۇ ياخشى قوپالايدۇ. ئەمما بۇنداق ئەھۋال مەيلى دۇنيا تارىخىدا بولسۇن، خىتاي تارىخىدا بولسۇن، بىر ياخشى بىر نەتىجە بەرمەيدىغانلىقىنى كۆرىمىز. ئەمما يەنە بىر جەھەتتىن قارىساق، مۇشۇ كوممۇنىست پارتىيە قۇرۇلغاندىن بېرى، مۇشۇ پارتىيە ئۇپراپ تۈگەش ۋە يا يىقىلىپ تۈگەشتىن، تۈگەۋاتقان جەرياندا مۇشۇ پارتىيىنىڭ ئىچىدىكى ئۇرۇش جېدەللەردىن تۈپەيلى بەزەن مۇشۇ كوممۇنىست پارتىيىنى قۇتقۇزىدىغان ئەھۋالمۇ بار. ئەگەردە بۇ تارىخىي بىر تەجرىبە بولغان بولسا، شى جىنپىڭنىڭكى مۇشۇ ھاكىمىيەتنى باشقۇرۇپ ماڭغان ۋاقتىدا بۇنداق ئەھۋاللار پەيدا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنى ھازىر دېيىش بىراز قىيىن ئەمدى. مەلۇم، بۇ شى جىنپىڭ ھاكىمىيەت قىلىشتىن بۇرۇن شەرقىي تۈركىستاندا خىتاينىڭكى سىياسىتى، ماھىيەت جەھەتتىن زۇلۇم سىياسىتى، شۇنداقلا ئۇيغۇرلارنى يوق قىلىش سىياسىتى ياتاتتى. شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن ماھىيەت ئۆزگەرمىدى، ئەمما زۇلۇمنىڭكى دەرىجىسىنى ئىنتايىن ئېغىرلاشتۇرۇۋەتتى. يەنى شى جىنپىڭ مەزگىلىدە شەرقىي تۈركىستانلىقلارغا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىدى ۋە سادىر قىلدى. يەنى بىر مىللەتنى تەلتۆكۈس يوقىتىشقا ئۇرۇندى ۋە شۇ بويىچە ھەرىكەت قىلىۋاتىدۇ، سىياسەتنى مۇشۇنىڭغا قارىتا ئېلىپ بېرىۋاتىدۇ. ھەتتا سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، بۇ نۆل سىياسەت سەۋەبىدىنمۇ خىتاينىڭ ئۆزىدىكى ئۆلكىلەردە قامال قىلىش سىياسىتى باشلىنىپ، ئىقتىسادىي جەھەتتىن خىتاي خېلى بىر ئېغىر زەربىگە ئۇچرىغان ئىدى. ئەمما بۇ خىتاينىڭ قامال قىلىش سىياسىتى شەرقىي تۈركىستاندا ئومۇميۈزلۈك باشلىنىپ، بىزنىڭ ئۈستىمىزدىكى زۇلۇم تېخىمۇ، تېخىمۇ ئېغىرلىشىپ كەتتى. بۇ شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەن مەزگىللەردە بولغان زۇلۇملار. شى جىنپىڭنىڭكى ھازىرقى ۋەزىيەتكە قاراپ، ھاكىمىيەت بېشىغا ئۈچىنچى قېتىم دۆلەت رەئىسى بولۇش ئېھتىمالى ئىنتايىن يۇقىرى، 99% دېسەك بولىدۇ ھازىرقى ۋەزىيەتكە قاراپ. دېمەككى، شەرقىي تۈركىستان سىياسىتى ئۆزگەرمەيدۇ، ئۆزگەرسىمۇ تېخىمۇ يامان تەرەپكە قاراپ ئۆزگىرىدۇ دېگەن بىر نەتىجىگە كەلسەك بولىدۇ. سىزچە، بۇ مۇشۇ يۆنىلىشتە بولامدۇ ياكى باشقىچە بىر تاكتىكا ئۆزگەرتەمدۇ؟ مەنچە شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇم سىياسىتى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى مېنىڭكى كۆزىتىشىم بىلەن خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندىكى مەقسەت بۇ رايوندىكى خەلقلەرنى يوقىتىش. بۇ يوقىتىش دېگەن ھېلىقى جېنىنى ئېلىش ئەمەس. يەنى پۈتۈن كىملىكلىرىنى يوقىتىش. مىسالغا، مىللىي كىملىكىنى يوقىتىش، دىنىي كىملىكىنى يوقىتىش. بۇنى يوقىتىش ئۈچۈن تىلىنى، ئۆرپ-ئادەتلىرىنى، ھەتتا پسىخولوگىيە جەھەتتە، يەنى دىلىنىمۇ يوقىتىش. شۇنىڭ بىلەن بۇلار ھەممىسى جۇڭخۇا مىللىتى دېگەن كىملىكنى ئالىدۇ، يەنى خىتايلاشىدۇ. بۇ تارىختىن بېرى كەلگەن خىتاينىڭكى بىر خىل سىياسىتى. يەنى سەن يا مەندەك بولىسەن، مەندەك بولمىساڭ يوق بولىسەن دېگەندەك. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندىكى سىياسىتىنىڭ، زۇلۇم سىياسىتىنىڭ بىر باسقۇچى تۈگىدى دەپ ئويلايمەن. چۈنكى خىتايمۇ ماختىنىۋاتىدۇ، مۇشۇ شەرقىي تۈركىستاندا 5-6 يىلدىن بېرى مۇقىملىقنى قوغداپ قالغانلىقىنى، بىر قېتىممۇ بىر ۋەقە چىقمىغانلىقىنى دەۋاتىدۇ. تامام، مۇشەگىچە تۈگەش لازىمتى ئەسلىندە. ئەمما بۇنىڭدىن كېيىنكى سىياسىتى، ئەۋەلقى دېگىنىمدەك، ئاستا-ئاستا ئاشۇ ئۇيغۇر بالىلارنى يەسلىدىن ئېتىبارەن ئاشۇ ئۇنىۋېرسىتېتقىچە بۇ مائارىپ، تەلىم-تەربىيەدە بۇلارنى ئەمدى شۇ خىتايلاشتۇرۇش. قانچىلىك چىرايلىق خىتايچە گەپ قىلالىساڭ، قانچىلىك خىتاي مەدەنىيىتىنى بىلەلىسەڭ، خىتايلارمۇ ئومۇمىي جەھەتتىن خىتايمۇ كىيمەيدىغان خەن سۇلالىسى، تاڭ سۇلالىسى كىيىملەرنى بىزنىڭ بالىلارغا كىيگۈزۈش بىلەن ئۇلارنىڭكى شۇ ئىدىيەلىرىنىمۇ ئۆزگەرتىش دېگەندەك. دىنىي دېگەن نەرسە توغرا نەرسە ئەمەس. بىزنىڭكى دىنىمىز خىتايچە دىنى، يەنى زامانىۋى سوتسىيالىستىك بىر دىنىي چۈشەنچە. ئىسلام خىتايچە ئىسلام. يەنى ئىسلامنىمۇ بۆلۈۋەتتى، ئەرەب ئىسلامى ۋە خىتاي ئىسلامى دەپ. شۇنىڭغا دىنگە بۇنداق بىر قارشى چىققاندىن كېيىن، دىنگە باغلانغان ئىنسانلارمۇ ئازىلىدۇ ئەمدى. شى جىنپىڭ شۇنى بىلىدۇكى، بۇ بېسىم بىلەن شۇ نۇقتىغا بارالايمەن، يەنى ئاللانى تاللامسىلەر ياكى شى جىنپىڭنىمۇ دېگەن بېسىمنى، يەنى تاللاش بېسىمىنى ئىشلىتىپ تۇرۇپ، شى جىنپىڭ ئاللادىنمۇ مۇھىم، ئاللادىنمۇ ھېلىقى ئىلاھ يېرىندە دېگەندەكچۇ، ئاشۇنداق كۆرسەتمەكچى ئۆزىنى. ۋە خىتاينىڭ ئىچىدىمۇ ئۆزىنى پۇتلاشتۇرۇۋاتىدۇ ئەسلىدە. يەنى ماۋنىمۇ پۇتلاشتۇردى، ئەنە ماۋ يوقالدى. لېنىننىمۇ پۇتلاشتۇردى، ئەنە يوقالدى. كىمنى پۇتلاشتۇرسا ئۇ يوقالىدۇ، چۈنكى ھەر قانداق نەرسە ئاشۇ چوققىسىغا چىققاندىن كېيىنلا تۆۋەنگە قاراپ ماڭىدۇ. بۇ جەھەتتىن دېگەندە، شەرقىي تۈركىستاندا بۇنىڭدىن كېيىن بەلكى تېخىمۇ يوشۇرۇن، تېخىمۇ ھېلىقى تاكتىكلىك، تېخىمۇ ئويۇن بىلەن قىلىش مۇمكىن بېسىمنى، بېسىم سىياسىتىنى. شۇنىڭغا سىرتقىمۇ بەك جىق نېمە، ۋەقەلەر كۆرۈنمەيدۇ، ئەمما ئىچىدە چاندۇرماي بۇنى سىنسى بىر شەكىلدە سىڭدۈرۈپ، سىڭدۈرۈپ، مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كىملىكىنى يوقاتماقچى. ئەگەردە يوقالغان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن خىتاي بۇ رايونغا ساھىب چىقالايدۇ. ئەگەردە بۇ مىللەت ئۆزىنىڭ كىملىكى بىلەنلا ياشايدىغان بولسا، بۇ يەرگە تولۇق ساھىب چىقىش قىيىن بولغانلىقىنى شى جىنپىڭ ئاشۇنداق چۈشەندى. شۇنىڭغا بۇ جۇڭخۇا ئۇلۇسى دېگەننىڭكى بىر دەيدۇ، بىر خىل، خىلى يوق دەيدۇ. يەنى ھوموجېنلەشتۈرمەك دەيمىزغۇ، بىر خىللاشتۇرۇش دېگەندەك ئاشۇنداق بىر چۈشەنچە بار. بۇ تارىختىمۇ شۇنداقتى، ھازىر بۇ مىللىي دەۋلەت، ئۇلۇس دەۋلەتنىڭ نامىدا ئاشۇنداق قىلىۋاتىدۇ. مىللىي دەۋلەت، ئۇلۇس دەۋلەت دېگەن گەپ باشقا كۈلتۈردە بولغان، باشقا تىلدا گەپ قىلىۋاتقان خەلقنىڭكى ھەققىنىمۇ بېرىپ تۇرۇپ، كۈلتۈر كۆپلۈكلۈك دېگەننى قوبۇل قىلىپ تۇرۇپ قۇرۇلغان بىر سىياسىي كىملىك، دەۋلەت كىملىكى. ئەمما خىتايلار باشقىچە چۈشىنىۋالغان گەپ. ھەر دائىم ئاشۇنداق قىلىدۇ. مىسالغا، ئىنسان ھەقلىرى. سىلەردىمۇ بار، بىزدىمۇ بار. دېموكراتىيە دېسە، سىلەردە بولغان بىلەن بىزدىمۇ بار دېگەندەك. شۇنىڭغا بۇ بىراز دىققەت بىلەن خىتاينى كۆزىتىش لازىم، شەرقىي تۈركىستاندىكى بۇ سىياسىتىگە. ۋە چەت ئەلدىكى تەشكىلاتلار تېخىمۇ تىرىشچانلىق بولۇش لازىم. چۈنكى شەرقىي تۈركىستانلىقلار ئۆلۈم قالىم دېگەن بىر نۇقتىغا كېلىۋاتىدۇ. بۇداقى خىتاينىڭ پەيلى بەكلا يامان. بۇرۇنقى خىتايلار بەلكى بىزنىڭكى سىياسىي، ئىقتىسادىي دېگەندەك توپراقنى ئېلىۋالغان بىلەن، بۇدا ئاشۇ مەدەنىيەت دەيدۇ، كۈلتۈر دەيدۇ، ئۆرپ-ئادەت دەيدۇ، ئېتىقاد دەيدۇ، ھەممىسىگە چېقىنىپ، ئۇنى يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى سېنىڭ قېنىڭغا كىرىۋاتىدۇ. شۇنىڭ بۇدا شى جىنپىڭ مۇشۇنداق بىر رەھىمسىزلىك، ۋەھشىي بىر سىياسەتنى يەنە داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ. مۇئەللىم، شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن تاشقى سىياسەت جەھەتتىن سىزمۇ داۋاملىق تەكىتلەپ كەلدىڭىز، بۇ بۆرە سىياسىتىنى، يەنى قاتتىق قوللۇق سىياسىتىنى يۈرگۈزۈپ كېلىۋاتىدۇ. بۇ سىياسىتى قانداق ئۆزگىرىش بولامدۇ ياكى بولمامدۇ؟ مەنچە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. بىر چەتتە ئامېرىكا بىلەن ھازىر توقۇنۇشۇپ قالدى. ھېلىقى كەينىگە قايتىش بىراز قىيىن بىر نۇقتىغا كەلدى. بۇ جېدەل داۋام قىلىدىغان بولسا، خىتاينىڭكى پوزىتسىيەسى يەنە بۇرۇنقىدەك قاتتىق بولىدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ تېخى مۇئاۋىن رەئىسلىكنى يۈرگۈزۈۋاتقان ۋاقتىدىلا مېكسىكادىكى خىتايلارنى يىغىپ گەپ قىلغان چاغدا مۇنداق بىر گەپنى دېگەن، دەيدۇ، بۇ چەت ئەللىكلەر تاماق يەپ، قورسىقىنى تويغۇزۇپ قىلىدىغان ئىش يوق. ساپ ئاشۇ خىتاي بىلەن ئېچىشىۋاتىدۇ. بىز دۇنياغا كەمبەغەلچىلىكنى يايمىدۇق دەيدۇ. بىز دۇنياغا ئىدېئولوگىيە، يەنى خىتاي ئىدىيەسىنى يايمىدۇق دەيدۇ. بۇنداق قىلىپ تۇرساق، بۇ چەت ئەللىكلەر ھېلىقى قورسىقى تويۇپ قىلىدىغان ئىش يوق دېگەندەك گەپنى دېيىشى ئاشۇ ۋاقىتلاردا بۇ شى جىنپىڭ غەربلىكلارغا ۋە ياكى دۇنياغا ئاشۇنداق قاتتىق قوللۇق بىر سىياسەت ماڭغۇزىمەن دەپ ئاشۇنىڭ كاللىسىدا بار نەرسە. ئەمدى كېيىنكى يىللاردا بۇنى ئەمەلىيلەشتۈردى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىكىلەر ۋە شۇنداقلا چەت ئەلدە دىپلومات پائالىيەتنى قىلىۋاتقانلار، ۋەزىپە ئالغان خىتايلار شى جىنپىڭنىڭ كۆڭلىنى كۆرەپ بولغان، ئاڭلاپ بولغان. يەنى چەت ئەلدە بىز قارشى قانداق قاتتىق تۇرساق، پوزىتسىيەنى قانداق چىڭ تۇرساق پوزىتسىيەدە، گەپنى تېخىمۇ ھېلىقى قاتتىقراق، يامانراق دېسەك، شى جىنپىڭ خوش بولىدۇ دەيدىغان، ئەۋەتتە دېدىمغۇ، يالاقچىلىق كۆپەيدى دېگەندەك. ئاشۇنداق قىلىشقا ھازىردىنلا باشلىدى. مىسالغا، ماۋۇ مانچېستېرنىڭكى، ئەنگلىيەنىڭكى شېھىر مانچېستېردىكى خىتاي كونسۇلدىكى باش كونسۇل ئاشۇ نامايىش قىلغان خوڭكوڭلۇقلارنى تۇتۇۋېلىپ، ئۇرغاننى ئاز دەپ، ئاشۇ بىرسىنى تېخى ئاشۇ كونسۇلنىڭ ئىچىگە، ھويلىسىغا سۆرەپ ئەكىرىپ، ئۇرۇپ، ئاشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ ئەمدى دۇنيانىڭ دىپلوماسىي تارىخىدا كۆرۈنۈپ باقمىغان بىر نەرسە. بۇنداق ۋەھشىي ۋە دىپلوماسىي جەھەتتىن بىر ئاڭى بولمىغان بىر خىل داۋرانىش بۇ. يەنى دۇنيامۇ ھەيران قېلىۋاتىدۇ، بۇ قانداق ئادەملەر بۇلار دەپ. دەرۋازىڭنى يېپىۋەتكەندىن كېيىن بولدىغۇ. يەنى تالادا، يەنى دەرۋازىنىڭ سىرتىدىكى نامايىش قىلىۋاتقان ئادەمنى سۆرەپ ئەكىرىپ، ئۇرۇپ، ئۇرۇپ، ئاشۇ ئەنگلىيە ساقچىسى قۇتقۇزۇپ ئەچىقمىغان بولسا، تېخى نېمىلەر بولۇپ كېتىدۇ تېخى. ھەمدە تېخى مۇشۇ ساقچىلار بىزنىڭكى كونسۇلنىڭكى ھويلىسىغا كىردى دەپ تېخى شىكايەت قىلمىسا بولاتتى تېخى. ئۇنىمۇ شىكايەت قىلىشىنىڭ ئېھتىمالى بار يەنى. شۇنىڭغا مۇشۇلار ھەممىسى سىگنال، يەنى ئىشارەت. دېمەككى، بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۇرۇش بۆرە دىپلوماتىيىسىنى يەنە داۋام قىلغاندەك تۇرىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك پارتىيە قۇرۇلتىيى، شۇنداقلا شى جىنپىڭنىڭكى پارتىيىدىكى ئورنى ۋە شى جىنپىڭنىڭكى قانداقراق بىر ئىچكى تاشقى مۇھىتتا بۇ يىغىننى ئۆتكۈزگەنلىكىنى ياكى رىياسەتچىلىك قىلغانلىقىنى، شۇنىڭدىن كېيىن شۇنداقلا شى جىنپىڭنىڭ دۆلەت رەئىسى بولغاندىن كېيىن ياكى پۈتۈن ھوقۇقنى قولىغا ئالغاندىن كېيىن ھەم شەرقىي تۈركىستانغا، ھەم خىتاينىڭ ئۆزىگە، شۇنداقلا خەلقئارا قانداقراق سىياسەت يۈرگۈزىدىغانلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.